پلار دواړه نبی علیہ السلام فرمائی او مقام کے ہما جنتو کا وی مور او پلار دواړه ستا جنت تی او بل دے فرمائی ام دقل تچ نارو کستا اورم دے ستا دا پارا دا جنت دا تلو ذریم دا و دا اور دا تلو ذریم دا کدوی دی خوشحال اکل او دوائے در توقن و دی پا برکت با جنت تا دے کدوی دی خپقلل غصہ دکلل دا دی پا برکت با دوزخ تا دے یو بل حدیث کے راضی الجنت تحت اقدام الامہات چه جنت دا میندو دا قدمونو لاندے دے اس دا حدیث دا مقصد نہیں کہ مور قدم اچت کی نولان دے جنت دروازہ دا کناو ورنہ نوزے با دا حدیث مقصد دا چی دا مور و پلار دا میندو خدمت کوا خپی ورنہ چاپی کا زور والاو کا او دا انسان دا خپی چی دی دا نور و اندامونو پا نسبت یو کمزور اندام دی خور سر لگی خطو کے لگی سوٹو کے لگی متیازو کے لگی رب العالمین نبی علیہ السلام فرمائی کہ رددا کمزور وجود دا مور چھے اغاق پید و سوٹو خطو کی لگی دا غی احترامو کا دا اغاق کمزوری وجود دا کمزوری اندام احترامو کا نبی علیہ السلام فرمائی نخلے با دی جنت تا ورسی یو لوی بزرگ تیر شوی دا عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ اگوی ما با ماسخوتن ہر ماسخوتن مور لزور کا چاپی با مولا کول مور میں بوڑے و اور تباناستو ما پخپو با مولا زور کا وی یوزل دا حدیث ما ترا مخدشو چا الجنت تحت اقدام الامہات جنت دا میندو دا قدمون لاندو نو ما والا اگا چاپی کولا زور میں والا کھو وی ماوی چراشا دا حدیث پا دے ظاہر باندے عملو کا دا خپل گیرہ میرا واغشتا و دا مور دے خپو پورے میں امگلا اگر تیرا حدیث مقصد دانا دے خو ما دا حدیث پا دے ظاہر عملو کو دا گیرہ میرا واغشتا و دا مور دا خپے میں پہ پاک اکلے مور میں ادشوا زم ادشم سار چراغ درس تا یو شاگرد ورطوئی ویسید بیگا میں پا خوب کلی دے روڑے خشتا خوب کی ملی دے وی سنگ دی دی ام پا خوب کے وی یوڑیر خشتا باغ و پاغے کے روان وی گردے دے او خوشحالا وی پکی چہل قدمی دے کولا خوستاد پا گیرہ کے ملغلر او یاقوت او مرجان و آغی بریخنا کولا دا کانو دا ملغلرو نا دا گیرہ دکاو عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ دا بزرگ و توی دا عالم لوی جلیل القدر ویدا خطاریر خشتا خوب لی ویدا غا باغ چتا پا کیولی دم دا جنت تے سڑے چی پا خوب کی پا دنیا کے سڑے پا باغ کیولی دا جنت نخر شن شے سڑے پا خوب کیولی پاکی سپینے او با پا خوب کیولی گلونا ہوئی او دا دنیا خشتا میوہ ہوئی دیر پہ خوشحال شیرہ دا جنت نشانہ و نخر وی دا باغ چتا پا کیولی دم دا خود جنت نخو نشان دے وی سیب ستا پا دی گیرہ کی تیرا خشتکانی و ملغلری و رانے کولا دا سشو وی دا ما بیگا دا پیغمبر علیہ السلام پا حدیث عمل کرے دے ما دا خپل گیرہ دا مور پا خپو پورے مگلی را نو تا دا جنت پا باغ کیولی دم او زما پا گیرہ کی تیرا کم ملغلری وی دا زما دا مور دا خواغ دوڑی وی چی تا تا خدای دا ملغلرو پا شکل کے وخولے اگا خور تا تا دا ملغلرو دا یاقوت و مرجان دا کانو پا شکل کے دا رعا والا کانو پا شکل کے وخولے دا حقیقت تیرونو دا مور بریر خدمت کے دا پلار پا نسبت